اوندا لک چھپ آوݨ سچ تھیوے یا راند رساوے مرشد۔ واہ واہ۔ ساݙے عیب گناہ تھی معاف ویسن، ساکوں نال ٻلہاوے مرشد۔ جیو۔ اساں محشر تئیں اوندے نوکر ہیں، سردار سݙاوے مرشد۔ واہ۔ اوندا ذہن طواف عبادت ہے، جیندے خواب وچ آوے مرشد۔ واہ۔ خوبصورت، خوبصورت۔ تیݙے شہر دے تخت نشینیں وچ کوئی تختہ دار نظردا پئے۔ واہ۔ کوئی ککی ریت دے کوٹھے توں کہیں اٹکل نال گزردا پئے۔ واہ۔ کوئی اٹکل نال تاں ونڄ اٹکے، کوئی بسمل سیت سمردا پئے۔ واہ۔ اڄ سجدہ ذہن چکاویں نہ، کوئی دشمن میں وچ مردا پئے۔ چنڳا ݙوہڑا، واہ، واہ، واہ۔ اور حرص ہوس دی نگری ڳولوں، حرص ہوس کوں ماروں۔ نوح دے ٻیڑے وانگوں اساں اپݨی ٻیڑی تاروں۔ واہ۔ واہ، واہ۔ حرص ہوس دی نگری ڳولوں، حرص ہوس کوں ماروں۔ واہ۔ نوح دے ٻیڑے وانگوں اساں اپݨی ٻیڑی تاروں۔ واہ۔ ساݙی بکھ توں جند ہے رل ڳئی، کیا ہݨ شیشہ ݙیکھوں۔ شیشہ ݙیہدوں بچدے نسے، کیوں پئے زندگی ہاروں۔ واہ واہ۔ شام سویرے وہم گمان اے، بکھ توں ٻال نئیں بچدے۔ بکھے ٻال بچاوݨ کیتے دین ایمان وساروں۔ واہ واہ۔ اور قہر کروب دی منزل وچ ہیں، قلب قلندر ݙسدے۔ واہ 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 واہ۔ چپ کوں چیہ دا منظر مل ڳئے، چپ کر رین گزاروں۔ واہ۔ کوئی نئیں کہیں کوں کفن پویندا، ہر کوئی رسمی اندے۔ تیار جنازہ ہر کوئی پڑھدے، ویاروں بھانویں پیاروں۔ واہ واہ، واہ واہ۔ اور قلب سلیم اچ نازش تھی ڳئے، سئیں کوں سجدہ کرݨے۔ واہ۔ سجدے دا پھل ذہن چا ݙیسی، ڄل ہݨ اکھیں ٹھاروں۔ واہ واہ، واہ واہ۔ کوئی ہک ادھ آئٹم ٻیا۔ تیݙی مونجھ مٹھل ٻہوں وزبر ہے، تیݙی مونجھ دے وچ بے وسی ہے، روح تسی ہے۔ واہ۔ ساݙیاں جھوکاں اڄڑیاں لڳدیاں ہن، نہ منجھیاں ہن نہ لسی ہے، روح تسی ہے۔ واہ۔ ساکوں میلے شیلے راس نی آئے، ایں زندگی وچ بے چسی ہے، روح تسی ہے۔ واہ۔ تیݙا نکھڑݨ زیناں ایں لڳدے، کہیں کل کائنات چا کھسی ہے، روح تسی ہے۔ واہ، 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 واہ۔ بہت اچھے۔ اور اے تاں قسمت دی ونڈ ہے، میݙا دوست آ بھاڳ تیکوں ملے، بھوڳ میکوں ملے۔ واہ۔ تیکوں لاویں دی ستری ہوئی سیجھ آ ملی، ور تیکوں ملے، سوڳ میکوں ملے۔ واہ۔ توں خوشیاں دے رنگ اچ نکھردا ڳئیں، راڳ تیکوں ملے، روڳ میکوں ملے۔ بہت اچھے۔ پھلیں والے شجر تیݙے ناویں لکھے، ہے وہ قسمت میݙی پھوڳ میکوں ملے۔ ویلھا اوکھا تاں آندا ہے پرکھݨ کیتے، جام صبر دا ملے جو پیندا وداں، کوئی کہیں دی خاطر نی مردا سڄݨ، توں وی جیندا ودیں، میں وی جیندا وداں۔ اور آخری مسدس کہ جیو۔ ہر سمت ہوا پئی گھلدی ہے، سک نال خمار طرب جو ہے۔ واہ۔ ہر سمت ہوا پئی گھلدی ہے، سک نال خمار طرب جو ہے۔ کوئی باب قبول ہے وا وانگوں، اڄ یار ملݨ دی شب جو ہے۔ جیو۔ دل خوشیاں نال سرور اچ ہے، اڄ مستی ڈھیر عجب جو ہے۔ اڄ جام تے جام پلا ساقی، مسے بݨیا یار سبب جو ہے۔ واہ۔ اڄ چلمن چا گھن چہرے توں، میکوں اپݨا آپ ظہور کرا۔ میݙے دل دا جام اڄ حاضر ہے، میکوں آپ شراب طہور پلا۔ واہ، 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 واہ۔